Silav rêz sersaltan pîroz be. ئێستا ئێمە لە کۆتایی ڕۆژی ساڵی 2021ین واتە چەند کاتژمێرێک ماوە بۆ تێپەڕبوون بۆ ساڵی 2022. ئەم دە ساڵی 2021 کۆمەڵێک بەسەرهات و بیرانینێن خۆش دەرباز کرد، یعنی تشتن خۆش پر بوون لێ تشتی نەخۆشی هەبوون. شتی ناخۆشەوە بوو ئێمە کۆرۆنامان کرد. ئەڵبەتە کۆرۆنا بۆ شێوەی نەبوو، بەڵام ئەوە بوو بۆ ئێمە بەڕاستی بێکەوە تووشی کۆرۆنا بووین، نەخۆش بوو هەموو ئەم زارۆکەشی تقریبا نزی 4 هەفتە ئەم لە ماڵ کەرەنتینە بووین، ژبەرکو بەسەر هەف ئەم پێکەتین. لێ دیسانژی ساڵی 2021 ساڵێکی خۆش بوو و بە هیوایم کە ساڵی 2022 ببێ بە ساڵێک خۆشتر و هەرچی هێڤیە هەنە ji bo her kesî bê cêbecêkirin û salekî aştî bê ji bo tevayî û her wiha hêviya dilê her însanekî ku heye pêk bê. Arê te salê 2022 hez dikê çi bikê? ئەوە حەزەکە بچێتە دەرەوە بۆمبم بکە. بۆمبە مەبەستی چییە؟ ئەو هیوی ئاری پر بچووکن بەس دخوازه هەر دەربە بومبە بتەقینێ. بۆمبە بتەقینێ. ئێمە کاتژمێر دەچێت بۆ 7، کاتژمێر 11:30 دەرەچینە دەرەوە، ئەچینە ئەو حەوشەی پشتمانەوە، دواتر بۆتان تۆمارەکەین ئەچین هینە تەقین بۆمبۆم. مانگە بۆمبۆم زۆر بۆمبۆم بۆمان کڕیوە، ئامادەمان کردو بۆیە تەقینی. باشە هەمووی تەقینی. ئەز هێنە سلااو بدم، سلااو و ڕێز هەواڵێ هێژام، هێوی دەکەن نۆ باش بن و ساڵەکە نوو خۆش سەرمەگەرە دەرباس بێ. هەرمە کەسی هێوی مە هەنە ئینشاءڵڵا هێوی وە گشکان یعنی پێک وەرێ. ئێمە بخوا هێوی من یعنی تشتی تەورە ژیانێدا تایبەت یعنی مەری لەسەر دمینێ ئەو ژی سحەتێ مەرێنە و راحة البال، يعني بالي مەرێنە مرتاح بێ. بەحر تشتانە تەنێنە، یعنی بەحر تشتانە هەبن بخوا تشتێ دنێ گیشکی مەرێرە ئەو نەجاح رسوب بتشتانا يعني تشتنا نورمال در بسته يعني مريض ناجح مريض راسبه مريض فاشل، بس صحتي مريض وناگرم يعني صحت پرتشتكي مهمة. إن شاء الله صالك بسلامتي بمرة بن حتى طالي فيديو أما چند مقتطفات أجواء سری سالش ورا درخن هینه که آری هر او خواب تقینه فتاش بمب آری دویزه شیرین جی باید درست خیونی من حدی هفدرانه بنی مزاری نیلن ام ویدیون درخن ها نیلین ابدا نیلنم. ایدی الان خیتر و داره بخوازن سبو دست و و داره راکم بسه که زبا من رش کرد. نه آره نه اصلا داره ما بود داره زیارت انتظانی آری چو چو پیدا نکری؟ یعنی لیپر چلی برفوت تلتر حالتاوا نوروز پیروزه. نوروز پیروزه با نه نوروزه با سرسال پیروزه. نوروز سرسال جمدر اما آری ام دبه پیروز به با فکری به گو نوروز هنه پیروزه سرسال جی پیروزه یل گره به سرسال و پیروز به وان ماچ کم بیا جو حز دکم. و سرته چلی.